السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت وچ سئیں احمد خان طارق صاحب دا ہک ݙوہڑا گھن کنے حاضر تھئے ہیں۔ سݨسو، دوستیں نال وی ضرور شیئر کریسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ میں شاعر ہاں، کوئی حاتم نئیں، کیا دان کرینداں لفظیں تے۔ میں شاعر ہاں، کوئی حاتم نئیں، کیا دان کرینداں لفظیں تے۔ سب لفظ نماݨے مونجھ ٻݙے، کیا بھال بھلینداں لفظیں تے۔ جو لکھݨے لفظ لکھیج ڳئے، ٻیا کیا لکھوینداں لفظیں تے۔ کوئی طارق پوݨے پا ݙیندے، میں قلم پھرینداں لفظیں تے۔ کوئی طارق پوݨے پا ݙیندے، میں قلم پھرینداں لفظیں تے۔ ایں ݙوہڑے دی فرمائش کیتی ہے سئیں ساݙے بھرا ہن اعجاز لشاری صاحب، ڈی جی خان پل شیخاݨی تے انہاں دا تعلق ہے۔ ٻہوں شکریہ اعجاز بھرا۔ دوستو، اساں اپݨی سرائیکی شاعری دے علاوہ اردو شاعری دا وی ہک نواں چینل بݨائے سے۔ انشاءاللہ ٻہوں جلدی اوندے تے ویڈیوز وی پوسٹ کریسوں۔ گزارش ہے بھراویں کولیں کہ ساݙے اردو نیٹ ورک چینل کوں وی سبسکرائب کر گھنسو، لنک تہاکوں ڈسکرپشن وچ مل ویسی۔ ساکوں دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔